ورحمة الله وبركاته. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الله الله جاتي सोहबत अल्लाह वालों की अपना रंग दिखा जाती है। सोहबत अल्लाह वालों की सोहबत अल्लाह वालों की सच सच समझा जाता है जब जब कोई जानो तलब मुझे हर शब्दान दिखाता है हर शब्दान दिखाता है जिंदगी